من ہو لوٹت علم و زانت ءِ یک چراگے روک کناں۔ تئی بدی نیت منا نیلیت کتاب ءِ نیمگا۔ تربت ءِ دمگ کوشکلات ملکی باگ ءِ پرائمری اسکول 2007 ءَ چہ پد یک دردواری ءِ ودارا انت۔ 2007 ءَ کیچ ءَ مزنیں توپان و ہاری اتک، وھدے کہ کوشکلات ءِ دمگ توپان ءَ گپت، گڑا دمگ ءِ پرائمری اسکول ءِ نودربرانی واستہ تہاری ءِ روچ زانگ بوت و اسکول باز اثرمند بوت۔ اے درگت ءَ نودربر و استاداں گوشت۔ منی اندازہ نبی 17، 18 سال انچو گپے تگا، ہمے مطابق اسکول مطابق سرکار ءَ وتی تعاون منا گنداں و نبوگا انتگا۔ باقی اسکول ءِ نودربر کس کسان چک مک است، آ چو وڑا کام وتی مطابق 50، 60، کدی 55، کدی 40 ہم وڑا ما گزارہ کن۔ ایک دو کمرہ، سے کمرہ کل بوتگا، اے دو کمرہ وتی ما وت خرچے مطابق صفا کتگا۔ جن آک و سم کچرا مچرا و درچ و گڈتگا، صفا کتگا برتگا۔ بک جنگلا من آ دو داتگا، دار با چیزی بوتا۔ بلکہ ایشی تاکائی گندے شما نہ تاکے پہ، نہ مس دروازگے پہ، نہ یہ کھڑکی وغیرہ چی پہ، نہ ہچ مانا گندے۔ ہم مطابق اسکول وڑا چلائینگا، ما وتی روزگار ہم گوازینگا نا ما۔ اچ کہ میں مطابق ما زندگی چلائینگا، گوازینگا تک دیما خدا چی بی چی نہ بیتی۔ او اسکول کہ استیں، ادے کہ استیں اسکول ہما سیلاب دوران ہمے وڑیں کہ سجیں افسر کانت، ہر یکی کہ چاری تو رو، پدا مقصد شی عمل درآمد نہ کنا، مقصد شی سرا کارروائی نہ کنا اسکول سرا۔ اسکول ہمے وڑا گزاریں، صبح سر ما کاں گوا پوریں، کچرا پوریں، ما وت استاد بھی صاف کناں، گونڈوں بھی پر ما صاف کناں۔ اور باقی سامان مامان یا ہرچی کہ استیں، کرسی چیزی استیں کہ واجہ گپ جا مودا کپتگاں ایریا، و دومی اشیں کہ پدا ما ادا کار نے دا بونی دینتے۔ ہمے واسطہ ما وتی کہ ہمے وڑا ما وتی زندگی گوازینگنا چی کہ استیں تقریباً مارا 10، 12 سال یعنی گیش بلکیں بھی اسکولا۔ من نمیانی، ما ڈاکٹری بنی، ملکنی علاج کنی۔ اسکول صفا بی، کھڑکی مڑکی بی، پنکھا ہم توکا ما بی، ہموڑ بی، صفا بی بی۔ ما وانا باجی بہ باں، بازار گونڈو وانینی۔ مئے دزگورانی اچ اسکول ہموڑ ما بی۔ آئی اسکول چون؟ تاکہ پر دروازگے پہ کشیر۔ اے درگت ءَ محکمہ تعلیم ءِ ڈپٹی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر تربت حاجی اختر ایاز ءَ گوشت۔ تو ما کلسٹر ہیڈ ءَ را و ہائر اتھارٹیز ءَ بار بار لکھتا کہ اسکول ءِ کستیں خستہ حالیں اسکول ءَ شر کمو ریپیئر بکنے، قابل استعمال جوڑ بکنے۔ و ڈیسک و کرسی ہم کستیں بایدیں فرنیچر مد زر کیت کلسٹر کرا باید کلسٹر بداتیں۔ بلے تنے وھدی اسکول ءَ را مرمت کنگ نہ بوتا۔ و ما وت وزٹ ہم کتا، اسکول ءَ را ما وتی وزٹ رپورٹ ہم را داتا۔ اسکول ءَ را مرمت ہم کنگ نہ بوتا، اسکول ءَ را ڈیسک و کرسی ہم دیگ نہ بوتا۔ انو 52 گونڈو اودا وانگاں، 52 گونڈو اودا انلسٹ انرول ایں۔ و سے ٹیچرز ہم کارا، ٹیچر ہم ماشاءاللہ وتی ڈیوٹی سرا ہاں۔ ما شتگوں وت وزٹ کتا، ڈیوٹی سرا موجود بوتگاں سئیں ٹیچر۔ اور سے کمرہ پکا، بلے کمرہ کستیں نوں خستہ حالاں میں، سیلاب وجہ ایشانا یک بلائیں ضرورت ہے کہ ایشانا مرمت شریں وڑے کنگ بی، قابل استعمال کنگ بی۔ اسکول جند ناکارہ ہیں، اسکول عمارتی ناکارہ ہیں، سئیں کمرہ سیلاب چرن ناکارہ ہیں، یہ گونڈو حالت مجبوری نشتہ شن دگہ سائگ نہیں، ادروائز یہ نندگے قابل بھی نہیں۔ ادا مزید چار نوکیں کمرہ بندگے ضرورت ہیں، اور چار نوکیں کمرہ بندگے واسطہ کلسٹر ہیڈ کرے کہ پنڈ نبی، نہ منی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کرے پنڈ است، نہ منی ڈویژنل ڈائریکٹر کرے کہ ایک حساب پنڈ ہے، اور نہ کہ منی جندے کرا۔ چونکہ ما ایز اے مانیٹرنگ آفیسر اشانا مانیٹر کن، ما وتی رپورٹ را دیں، تو ما مانیٹر کت تو رپورٹ را داتگاں۔ نوں فردر علاقہ نمائندہ یا ہما ادارہ کہ آئی کرا ڈیولپمنٹ فنڈ موجود ہیں، آ باید اسکول کنسٹرکشن واسطہ، چار کمرے کنسٹرکشن واسطہ فنڈ بداں باقاعدہ۔ او آئی را ما یک انچیں ادارہ یار بداں کہ لوکل گورنمنٹ بھی یا بی اینڈ are بھی، تو ہمائی تھرو اے دوبارہ باید بندگ بھی شی عمارت۔ اے عمارت بالکل ناکارہ ہیں۔ گوشنت کہ علم و زانت پہ راجانی دیمروی ءَ ہژدری انت و دلانی چمانی پچ کنوک انت، بلے وھدے کہ پہ نودربراں وانگجاہاں جوانیں آسراتی نہ بیت، گڑا باندات تہاردیم بیت۔ اے نیمگا دلگوشی المی انت۔ عکس کش امجد مرادوریا، سرپراز شاہ، تربت۔